ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 8-ئاينىڭ 10-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە، ھازىر ۋەزىيەتكە دەيمىزمۇ ياكى شۇنىڭغا ماسلاشقان ھالدىمۇ ياكى ھەر يىلىدىمۇ خەۋەرلەردە خىتاي كومپارتىيەسىنىڭ دۆلەت باشلىقلىرى ھازىر بېيدەيخې دېگەن يەردە ئارام ئېلىش جايىدا يىغىن ئېچىۋېتىپتۇ. بۇ توغرىدا پىكىرمۇ كۆپ ئەمەس. ئۇ بېيدەيخېدىن ھېچكىم خەۋەر تاپالمايدۇ، ئۇنىڭ مەيدانىدىن ياكى كىرىش چىقىش ئېغىزىدىن دېگەندەك، ئۇ يەرگە پۇقرالارمۇ، ئاخباراتچىلارمۇ بارالمايدۇ. بىراق بېيدەيخېدە يىغىن ئېچىلىۋاتقان ۋاقىتتا سىرتتىن تۇرۇپ تەھلىل قىلغان تەھلىلچىلەر ھازىر رەئىس شى جىنپىڭگە بۇ قېتىم بېسىم بولامدۇ، بولمامدۇ؟ رەئىس شى جىنپىڭ بۇ قېتىم ئىستېپاغا چىقامدۇ، چىقمامدۇ؟ ئورنىنى بوشىتامدۇ، بوشاتمامدۇ؟ مۇشۇ ھازىر خىتاي تەھلىلچىلەرنىڭ ئىچىدە مۇنازىرە بولۇۋاتىدۇ، ئەپەندىلەر. ئەمدى ئىككىنچى نۇقتىدا ۋەزىيەت، بىز ھازىر سىياسەت بىلەنلا سۆزلەپ كەلدۇق، ۋەتەندىشىم. ھازىر كۆز ئالدىڭلاردا يۈز بېرىۋاتىدۇ. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىدا دېلتا شەكىللىك يۇقۇملۇق ۋىرۇس ئوتتۇرىغا چىقتى. ھەم نوپۇزلۇق بىر مەتبۇئات بۇ توغرىدا گەپ قىلماي تۇرۇپ، ھازىرغىچە بىز سىلەرگە گەپ قىلمىدۇق. ھازىر پۈتۈن دۇنيا بۇ خەتەردە، خەتەرنىڭ ئىچىدە قالدى. ئۇيغۇرلار ئۈچۈن ئېيتقاندا ئىككى خەتەر. بىرى يۇقۇملۇق ۋىرۇسنىڭ خەتىرى، يەنە بىرسى مۇستەبىت ھاكىمىيەت، خىتاي ھاكىمىيىتىنىڭ خەتىرى، يەنى ئۇ ھازىر ئۇيغۇرلارنى باستۇرۇۋاتىدۇ. مۇشۇنداق ۋەزىيەت ئاستىدا بۈگۈن بۇ ۋىرۇس توغرىسىدىمۇ ۋەتەنداشلارغا بىر پارچە لېكسىيە سۆزلەشنى لايىق تاپتىم، ۋەتەندىشىم. بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەمىزنىڭ ماۋزۇسى مۇنداق. سىياسىي ۋەزىيەت ئىنتايىن نازۇك. شى جىنپىڭ ھوقۇق ئۆتكۈزۈپ بېرەمدۇ يوق؟ ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 9-كۈنى بۈيۈك ھىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خەۋەرنىڭ ئاپتورى يەن جۇڭگو ياكى ئوبزورى. جۇڭگو كومپارتىيەسى بېيدەيخېدە يىغىن ئېچىۋاتىدۇ. بېيجىڭدا كەيپىيات ئىنتايىن نازۇك. بېيجىڭ گارنىزونىنىڭ قوماندانى ئالماشتۇرۇۋېتىلدى. جۇڭنەنخەينى قوغدىغۇچىلار پولكىنىڭ قوماندانىمۇ ئالماشتۇرۇۋېتىلدى. جۈملىدىن قېرىغان، پېنسىيەگە چىققان ئەمەلدارلارنىڭ قوغدىغۇچى پولك قىسىملىرىمۇ ئالماشتۇرۇۋېتىلدى. ۋەزىيەت بىر كۆتۈرۈلۈپ، بىر پەسىيىپ تەرەققىي قىلىۋاتىدۇ. بۇرۇن ئىچكى جەھەتتە جىددىي، تاشقى جەھەتتە بوشراق ئىدى. ھازىر ئىچكى ۋەزىيەتمۇ جىددىيلەشتى، تاشقى ۋەزىيەتمۇ جىددىيلەشتى. بەزىلەر پەرەز قىلىپ مۇنداق دېيىشىدۇ: بېيدەيخې يىغىنىدا ئىنتايىن زور سىياسىي بېسىمغا دۇچ كېلىدۇ شى جىنپىڭ. ھەتتا ئۇنىڭ سىياسىي ئورنىغا تەھدىت يېتىپ كېلىدۇ، دېيىشىدۇ. مېنىڭ كۆز قارىشىم مۇنداق ئەمەس، دەيدۇ يەن جۇڭگو. مېنىڭ كۆز قارىشىم ئۇنداق ئەمەس. شى جىنپىڭنىڭ ئورنىدا ئۆزگىرىش بولمايدۇ. سەۋەبلىرى تۆۋەندىكىچە، دەيدۇ ئاپتور. بىرىنچى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ كېڭەيمىچىلىك سىياسىتىنى بىرلا شى جىنپىڭ بەلگىلىگەن ئەمەس. دېڭ، جاڭ، خۇ دەۋرلىرىدىمۇ كېڭەيمىچىلىك سىياسىتى بار ئىدى. ئىككىنچى، شى جىنپىڭ ھاكىمىيىتىنىڭ دەسلەپكى دەۋرلىرىدە قىزىل ئىككىنچى ئەۋلاد يىغىنى ئېچىلغان. بۇلار جاڭ زېمىننىڭ قىزىل ئىككىنچى ئەۋلادلىرىنىمۇ ئۆز ئىچىگە ئالاتتى. شۇڭا مەنپەئەت جەھەتتە ئۆزئارا بىر-بىرىگە كاپالەت قىلىشى كېرەك. ئۈچىنچى، بىر شى جىنپىڭنى ھۆرمەتلەشنى، بەش، كەچۈرۈڭلار، بىر شى جىنپىڭنى ھۆرمەتلەشنى بىر شى جىنپىڭ ئۆزى ئوتتۇرىغا ئېلىپ چىقالمايدۇ. ئاساسىي قانۇننى ئۆز ئالدىغا شى جىنپىڭ ئۆزگەرتەلمەيدۇ. ئارىلىقتا ئاساسىي قانۇن ئۆزگەرتتىغۇ، ئۆزگەرتەلمەيدۇ. تۆتىنچى، شى جىنپىڭنىڭ تاشقى مۇناسىۋەتلەرگە ھۆكۈم قىلىشى، بىر مەسەللىك دىپلوماتىيەنى يولغا قويۇشى، بۇ بىرلا شى جىنپىڭنىڭ تەشەببۇسى ئەمەس. بۇنىڭ كەينىدە ئادەم بار. بەشىنچى، چېكىنىش، چېكىنمەسلىك مەسىلىسى. مەسىلەن، جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى قاتلىمىدا ئورتاق تونۇش بار. شىنجاڭ مەسىلىسىدە، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسىدە چېكىنىشكە بولمايدۇ. چېكىنىدىغانلار بولسا، ئۇيغۇرلار مۇستەقىللىق تەلەپ قىلىدۇ. بۇ جۇڭگو مەركىزىي كومىتېتىنىڭ رەھبەرلىكى ئوتتۇرىسىدىكى ئورتاق تونۇش ئىكەن، ۋەتەنداش. نېمە دەيدۇ؟ بەشىنچى، چېكىنىش، چېكىنمەسلىك. جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى قاتلىمىدا ئورتاق تونۇش بار. شىنجاڭ مەسىلىسىدە، يەنى ئۇيغۇرىستان مەسىلىسىدە چېكىنىشكە بولمايدۇ. چېكىنىدىغانلا بولسا، ئۇيغۇرلار مۇستەقىللىق تەلەپ قىلىدۇ. تەيۋەن مەسىلىسىدە چېكىنىشكە بولمايدۇ. تەيۋەن مۇستەقىلچىلىرىنىڭ خورىكى ئۆسۈپ كېتىدۇ. چېكىنىدىغانلا بولسا، تەيۋەن مۇستەقىلچىلىرىنىڭ خورىكى ئۆسۈپ كېتىدۇ. خوڭكوڭ مەسىلىسىدە چېكىنىشكە بولمايدۇ. چېكىنىدىغانلا بولسا، خوڭكوڭ مۇستەقىللىق تەلەپ قىلىدۇ. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى سۈرۈشتە قىلىشتا يول قويۇشقا بولمايدۇ. يول قويىدىغانلا بولسا، پۇت تىرەپ تۇرالمايدۇ. بۇ يەردە بىر ھالەتلىك زىددىيەت بار، ۋەتەنداش. ئۆزگىرىشچان ئەمەس، مۇقىملاشقان ھالەتلىك زىددىيەت. كۆردىڭىزمۇ؟ ھالەتلىك زىددىيەت. كومپارتىيەنىڭ ئىچكى قىسمىدا. ھەم بۇ زىددىيەتتە تاشقىرىغا جاۋاب سۈپىتىدە تاشقىرىغا قارىتىلغان زىددىيەت ھالىتى. ھالەتلىك زىددىيەت. ۋەتەندىشىم. ئالتىنچى، ھازىرقى جۇڭگو ئەمەلدارلىرى سورۇنىدا شى جىنپىڭ ھوقۇق تاپشۇرسا، ئۇنىڭ ئورنىغا ئۆتەلەيدىغان ئادەم يوق. ئۆتكەن دېدۇققۇ كىم؟ ئۇنىڭ ئورنىغا كىم چىقىدۇ، مەسىلەن؟ مەسىلە ئورۇن ئالماشتۇرۇش بىلەن ھەل بولامدۇ؟ مۇمكىن ئەمەس. يەتتىنچى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ پېشقەدەملىرى مىلياردلاپ بايلىققا ئىگە بولدى. بۇ كىشىلەر جۇڭگودا بىر ئۆزگىرىش بولسا، بايلىقنى ساقلاپ قالالامدۇ؟ ئەڭ مۇھىم مەسىلە مۇشۇ يەردە. جۇڭگودا بىرەر ئۆزگىرىش بولسا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ باشلىقلىرى ئۆزىنىڭ بايلىقىنى، يەنى خىيانەتچىلەر بايلىقنى ساقلاپ قالالامدۇ؟ ئۇنداقتا شى جىنپىڭنى ئالماشتۇرۇشقا كىم جۈرئەت قىلالايدۇ؟ سەككىزىنچى، شى جىنپىڭنىڭ ئورنى مەسىلىسى بۈگۈنكى ئەمەلىيەتتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھوقۇق، ئىمتىياز، مەنپەئەت ئورنى مەسىلىسىدۇر. بۇ ئاخىرى خۇلاسە قالتىس چىقىرىلىپتۇ مانا، مانا. كومپارتىيەنىڭ ھوقۇق، ئىمتىياز، مەنپەئەتى مەسىلىسىدۇر.